آئی، ہݨ موقع ہے تے توبہ کرݨ والے دی شان کیا ہے؟ حضور فرمائے، التائب من الذنب کمن لا ذنب لہ۔ جیڑھا توبہ کریندے گناہیں توں، او ایویں پاک تھیندے جیویں اوں کݙہیں گناہ دنیا وچ کیتا ہی کوئی نہ ہا۔ سبحان اللہ۔ ہک ڳالھ سݨاواں چا یا مکاواں چا؟ سارے دا ارادہ ہوئے تاں اے ٹائم تہاݙا ہے، ساݙا نہیں۔ اساں مولوی کوئی چودھری نہیں ٹائم دے۔ اے گناہ ہے اگر اساں تہاݙے ٹائم کوں زبردستی اختیار کروں تاں۔ اے تہاݙا حق ہے کہ اگر تساں آکھو تاں ول میں 5 منٹ ٻئی تقریر کر چھوڑاں۔ ہک بندہ آہدے 15 منٹ، ٻئے تاں آہدن 2 منٹ۔ ہک دا روح 15 تے ٻئے جیڑھے ٻیٹھن او شودے کݙے ویسن۔ اللہ اللہ، توجہ ہے۔ فدا حسین بھائی، سچی توبہ کرݨ والے دی شان ݙیکھ۔ حضرت امام محمد غزالی رحمہ اللہ اپݨی کتاب وچ لکھدن، موسیٰ علیہ السلام دا زمانہ ہا تے ہک شہر دے وچ بدمعاش رہندا ہا۔ لوک تنگ ہن، منہ تے الینن تاں عزت نہیں بچدی، ہتھ کھڑاند کرینن تاں کٹیندے، مال جھڳی چوری پکڑ ویندے، عزتاں لٹیندے۔ لوک تنگ ہن، مل کے اللہ کوں سجدہ کر کے آہدن، اللہ، ایکوں ساݙے شہر چوں دفع کر۔ اللہ دا پیغام موسیٰ علیہ السلام دو آئے۔ اللہ فرمائے، نامینیٹ، فلاݨے بندے کوں آکھ، ایں شہر چوں نکل ونڄ۔ اتنا غصہ فرمایا اللہ۔ شہر چوں نکل ڳئے۔ ول ایویں جیویں جناب دی وستی ہے، مثال ݙیواں، ہک شہر دے نیڑے وستی اچ ڈیرہ لائس۔ عادتاں تاں اوہے ہن۔ وستی آلے تنگ آ ڳئن، انہیں اللہ دی دربار اچ دعائیں منگی رکھن۔ ول موسیٰ علیہ السلام دو پیغام آ ڳئے، بدنصیب کوں آکھ وستی چھوڑ ݙے۔ ہݨ او جنگلاں وچ تے پہاڑی علاقے وچ ڈیرہ ونڄ لائے۔ کلھا ڈیرہ لائے سی تے ہک ݙینہہ بخار آ ڳئے۔ تے جلے بخار آ ڳئے، تیکوں پتہ جلے ݙکھ آوے، اوں ویلے سڄݨ یاد آندے، اللہ یاد آندے، تے دل ݙر ڳئے سی، نرم تھی ڳئے، قسمت جو چنڳی آسی۔ اوہی قسمت والے دا دل ݙردے، ورنہ ابو جہل جیہاں ڈھیر ودن۔ جیڑھا آہدے نا، میݙی ڳچی ذرا اتوں تئیں کپیں جو دھڑ نال میݙی ڳچی ٻدھی پئی ہووے۔ ذرا اتوں کپیں تاکہ پتہ لڳے کہیں سردار دی لاش پئی ہے۔ اللہ معاف فرماوے، حضور فرمائے، میݙی امت دا فرعون موسیٰ علیہ السلام دے فرعون کنوں وݙا ہے۔ کیونکہ موسیٰ علیہ السلام دا فرعون جیڑھے ویلے ٻݙݨ پیا، او ݙر ڳیا، اوں آکھیا، میں ایمان گھن آناں موسیٰ تے ہارون دے رب تے۔ اللہ فرمائے، ہݨ تیݙا ایمان قبول کینی، ہݨ توں اپݨے ݙر کولوں ایمان گھن آنیں۔ تے اے بدبخت او ہے جیڑھا قتل تھیوݨ ویلے وی ایمان کوں پسند نہیں کریندا پیا۔ تے آہدا پئے، تھوڑی جئی اتوں گھروڑ تے کپ، میݙی ڳچی دا ٹوٹا ودھیا پیا رہے، پتہ لڳے جو سردار دی لاش ہے، کہیں وݙی ہستی جوان دی لاش ہے۔ مرݨ دے بعد ہی لعنتی دا تکبر ختم نہیں تھیا۔ ہائے میرے دوستو، بخار آ ڳئے تیز۔ امام غزالی رضی اللہ عنہ فرمینن، جلے بخار آئے تے ماں یاد آئی ہے، تے ابو یاد آئے، تے شادی شدہ بیوی یاد آئی ہے۔ ہائے۔ تے ول اولاد یاد آئی ہے، پتر وی ہنس، او وی ایندے شرارتیں بدمعاشیں کنے باز آ ڳئے ہن، اک ڳئے ہن شودے بدنامی کولوں۔ تے آہدا پئے، اللہ، تیں میکوں شہر توں دور کیتے، تیں ایں بدنصیب کوں وستی توں دور کیتے۔ اے میرے اللہ، ہݨ میں تیکوں آخری دفعہ آہدا پیاں، میکوں اپݨی رحمت توں دور نہ کر۔ اللہ، ہر شے دے بغیر گزارا تھی سڳدے، تیݙی رحمت دے بغیر گزارا نہیں تھی سڳدا۔ اللہ، میکوں رحمت توں دور نہ کریں، میں ݙر ڳیا ہاں، میکوں معاف کر ݙے۔ ولا آہدے ہائے میں بدنصیب دی امی ہویا، میݙا سر جھولی وچ رکھیا، میݙا ابا ہویا، میݙے کیتے دعاواں منگیا، میݙی بیوی ہویا، میݙے پیر گھٹیا، میݙے پتر ہوونا، میں بدنصیب دے علاج واسطے بھڄ دوڑ کرنا۔ موت قریب آئی کھڑی ہئی۔ خدا دی قسم ہے مولانا صاحب، اے دیوبندی بریلوی دی ڳل نہیں۔ امام غزالی صدیاں دا امام ہے۔ امام غزالی لکھے، اللہ تعالیٰ حوریں کوں فرمائے، ہک ایندی ماں دی شکل بݨاؤ، ہک ایندی بیوی دی شکل بݨا، تے غلماں کوں فرمائے سی ایندے پتراں دی شکل بݨاؤ، تے ہک فرشتے کوں فرمائے سی ایندے ابے دی شکل بݨا۔ چھیکڑ ویلے میݙی صلح تھی ڳئی ہے، میݙی بندے نال صلح تھی ڳئی ہے۔ اے تڑپ تڑپ کے نہ مرے، ایکوں پتہ لڳے اماں آئی ٻیٹھی ہے، بیوی آئی ٻیٹھی ہے، ٻال آئے ٻیٹھن، ابو آیا ٻیٹھے، ایندی روح سوکھی تے آسان تے خوشی نال نکل ونڄے۔ اے سارے آ ٻیٹھن تے روح جو نکلی ہے، اللہ تعالیٰ موسیٰ علیہ السلام دو وحی فرمائی ہے، اے کلیم، میݙا ہک یار فوت تھی ڳئے۔ فلاں غار دے وچ پئے، ونڄ اوندی لاش چا آ، اوکوں غسل توں ݙے، کفن توں پوا، تے جنازہ وی توں پڑھا، تاکہ تیݙی وجہ توں لوک کثرت نال اوندے جنازے وچ شامل تھی ونڄن۔ ہݨ اللہ دا نبی کلیم اللہ پہنچ ڳئے۔ توجہ ہے سوہݨا۔ میرا دوستا، اے تاں اوں امت دا توبہ کرݨ والا ہے، او وی مرݨ توں پہلے۔ جے توں جوانی اچ کریں توبہ، جے توں ہݨ کریں چا توبہ، اوئے رحمت دے سمندر تیرے واسطے ہن، اللہ کیݙے کرݨ پئے؟ گناہگاراں واسطے ہن، گناہگاراں واسطے ہن۔ اوندا خود وعدہ ہے، میں گناہگاراں کوں بخشݨ والا، مگر میݙی دربار اچ کوئی آوے تاں سہی۔ ہائے میرے دوستو، آخری ڳل ہے، موسیٰ علیہ السلام آئن، ݙٹھے نے بندہ تاں اوہو ہے جیکوں شہر چوں کڈھوایا سی تے وستی چوں کڈھوایا سی۔ اللہ دے حکم آ، نبی سر نہیں چا سڳدا۔ اللہ پاک دے حکم تے موسیٰ اوکوں چائے، چا ڳئن، غسل فرمائے نے، کفن پوائے نے، اعلان کیتے نے، اللہ دے محبوب یار دا جنازہ ہے۔ جلے جنازہ پڑھیج ڳئے، قبر دفنیج ڳئے۔ موسیٰ علیہ السلام ہک ݙینہہ ملاقات ویلے پچھے، اللہ، اگر اجازت ہووے تاں ہک سوال ہے۔ اللہ فرمائے، کر۔ اللہ، اے اوہو بندہ نہ ہا جیکوں شہر چوں کڈھیا ہاوے، وستی چوں کڈھیا ہاوے، جیندے شرارتاں کول بندے تنگ ہن؟ اللہ فرمائے، موسیٰ، جیڑھا مرݨ توں پہلے ݙر ونڄے، ساݙے کول معافی منگے، ساݙی شان دے خلاف ہے جو اساں صلح نہ کروں۔ اساں معاف کر ݙینے آئے، تے جیڑھا خالی جھولیاں گھن کے سوالی بݨے، اساں جھولیاں بھر ݙینے آئے۔ جیڑھا سفراں تے گھراں توں دور مرے، اساں بخشش فرما چھوڑینے آئے۔ اللہ تعالیٰ میکوں تہاکوں توبہ دی توفیق ݙے۔ ماشاءاللہ، میں اے تہاݙی جامع مسجد نوری کتنی خوبصورت اور جلد از جلد بݨی ہے۔ تساں اے پنج چھ بندے اٹھو ہاں مسجد واسطے، تے زیادہ توں زیادہ خدمت کرݨی ہے۔ ݙوجھا اتے لنٹر پاوݨے، تلے مسجد مکمل ہے، اتے دیواراں مکمل ہن، اتلا لنٹر پاوݨے۔ تے ݙیکھو نا، روڈ دی مسجد ہے تے